مشرک و کافرانی اصل ہدف ہمشیں کہ آ عالمانا مشکوک ببنائیناں، عالمانی خلافا گپ بجناں۔ مخلوق چہ آدما بگر تا قیامت درست محمد صلی اللہ علیہ وسلم وڑیں بندگی عبادت بکناں، اللہ بادشاہی توکا اضافہ نبی۔ اللہ اشانی دنیا توکا اے گرد و چکر و مزنیاں تو پریشان مبو، متاع قلیل۔ اشانی زندگی وشی یک مختصریں زندگی وشیں، ثم مأواہم الی النار، پدا اشانی بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ نبینا محمد وعلی آلہ واصحابہ اجمعین۔ تو منی واجہ و دوست و براتاں، قرآن مجید توکا انچک من گوشت، اللہ تعالی مومنانی، کافرانی اور منافقانی صفاتان و آہانی عقیدہ بیان کنگا ایں، تاکہ ما مومن چہ منافق و چہ کافراں وترا بچارینیں۔ اللہ تعالی محمد صلی اللہ علیہ وسلم فرمائنگا ایں کہ ان الذین کفروا سواء علیہم اانذرتہم ام لم تنذرہم لا یؤمنون۔ اے پیغمبر، آہانا کہ کفر کتا، ان الذین، ہما مردم، کفروا، کہ آہاں کفر کتا، آہانا تو بترسینے یا مترسینے بروبریں، آ ایمان نیارنت۔ آہانا تئی ترسینگ، تئی واز و نصیحت کار نہ کن، آ مذاق کناں، مسکرا کناں، سمجھتے نا؟ آ کافر کجام انت؟ کافر باز قسم ئیگ انت۔ یک کافرے ہما انت کہ آ اسلام جندا نہ منی، یکے اللہ نہ منی، یکے اللہ منی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ منی، اے ہم کافرے۔ یکے رسول اللہ یا منی بلے دگہ پیغمبریا نہ منی، اے ہم کافرے۔ مارا درستیں پیغمبرانی سرا ایمان آرگی ایں، بلے آ شریعت کہ مارا آئی پابندی کنگی آ صرف محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شریعت ایں۔ آ دگہ پیغمبر و کتابانی سرا مارا ایمان ہست کہ اللہ پیغمبر بوتگاں، آہانی احترام مئے سرا واجب ایں۔ وقتے کہ ما آہانی ناما گریں تو علیہ السلام بگوشیں، آہانی عزت و تعظیما بکنیں۔ بلے آہانی شریعت سرا ما روگ ء پابند نہ ایں، ما روگ ء پابند ایں جناب محمد صلی اللہ علیہ وسلم ء۔ ہمے وڑا یکے اسلام ء پنچیں ارکانانی انکارا بکاں یا یک رکنی انکارا بکاں، آ ہم چہ اسلام ء خارج بی۔ ہمے وڑا یکے قرآن و قرآن انکارا بکاں یا روز قیامت انکارا بکاں یا حدیث رسول اللہ صلی اللہ علیہ وسلم انکارا بکاں، انچک مرچی باندا پاک و ہندا پرویزیاں کہ آ حدیث رسول اللہ انکارا کناں، پیغمبر حدیثاں انکارا کناں، اے درو اسلام خلاف سازشاں کہ بنائینگ بوتگاں، شکوک شبہات پیداک کناں، آہانی وتی جند ناقصیں عقل توکا چیزے نیے، سمجھے نا؟ تو آ گوشاں کہ آ گڑا حق نہ ایں، آ وتی عقلا گوں چیزا سوچاں، بلکہ اللہ تعالی فرمانی کہ تو وتارا قرآن و سنت تابع بکن، ہرچی قرآن و حدیثا گوشتا ہما مطابقا وتی عملا بگازیں۔ سمجھتے نا؟ تو اللہ تعالی فرمانی کافرانا تو بترسینے یا مترسینے، آ ایمان نیارا۔ ہمے وڑا یکے اگر اللہ حلال کتگیں چیزیا حرام بسمجھی، اللہ حرام کتگیں چیزیا حلال بسمجھی، آ ہم چہ اسلاما خارج بی۔ مثلاً شراب حرام ایں، زنا حرام ایں، سود حرام ایں، قتل حرام ایں، دگرے مال ورگ حرام ایں۔ یکے اے کاراں کنت، بلے آہانا حرام سمجھگ کنگا انتش اور وتارا گنہگار سمجھی، آ کافر نہ ایں، گنہگار ایں، مجرم ایں اللہ کرا۔ اللہ بلوٹی آئیا معاف کن، اللہ بلوٹی آئیا سزا داں، اللہ تحت مشیت اللہ ایں۔ بلے یکے اگاں اے چیزاں حلال بسمجھی، سودا حلال بسمجھی، زنا حلال بسمجھی، شرابا حلال بسمجھی، دروگا حلال بسمجھی، غیبتا حلال بسمجھی، دگرے عزتا زنا حلال بسمجھی، تو اے انسان ہم چہ اسلاما خارج بی تو کافر بی۔ ہمے وڑا یکے اللہ صفاتان انکارا بکن، یکے تقدیر انکارا بکن، یکے قیامت انکارا بکن، آ ہم کافر بی۔ اللہ تعالی فرمانی آ چہ اسلاما خارج ایں۔ اللہ تعالی فرمانی آہانی واسطہ منی اللہ دردناکیں عذاب تیار کتا۔ اللہ تعالی فرمانی الملک یومئذ الحق للرحمن۔ بادشاہی واسطہ روچا قیامت ئیگا بادشاہی حق صرف آ رحمان ئیگیں کہ آ روچا بادشاہ اللہ تعالی جند ذات ایں۔ وکان یوما علی الکافرین عسیرا، کہ آ روچ کافرانی سرا سخت ایں۔ اللہ تعالی فرمانی جہنم ما تیار کتا واسطہ کافرانیا، واسطہ مشرکانیا، واسطہ منافقانیا۔ مومنانی واسطہ جنت تیار کتا۔ اللہ تعالی فرمائنگا ایں کہ آ قیامت روچ کافرانی سرا سخت سخت ایں۔ آ روچا یوم یعض الظالم علی یدیہ، آ روچا تو گندے کافرا، مشرکا، منافقا، ہما کہ آ اللہ و اللہ رسول حکمانا قصداً فراموش کنن تو آہانی سرا مذاق اڑائینن تو آہانی سرا ریش سرا مذاق کنن، سنت سرا مذاق کنن، اللہ عذابانی سرا مذاق کنن، قیامت سرا مذاق کنن، اے کافراں۔ سمجھنا؟ بلے قیامت روچ کہ گڑا آ روچ آہانی سرا سخت ایں، آ روچا اے وتی دستا گٹ پاچگا لگاں۔ یقول، گوشنت، یا لیتنی اتخذت مع الرسول سبیلا، اے کاش کہ ما رسول اللہ صلی اللہ علیہ وسلم اطاعت بکتیں، اے کاش کہ ما قرآن و حدیث بمنتیں، اے کاش کہ ما وتی عقل و شیطان وتی نفس خواہش مطابق مشتینے۔ یا ویلتی لیتنی لم اتخذ فلانا خلیلا، اے کاش کہ من فلانی وتی دوست مہ بنائینتیں کہ آئی دوستی ءَ منا چہ حدیث ءَ دور کو، آئی دوستی ءَ منا چہ اسلام ءَ دور کو، آئی دوستی ءَ منا چہ قرآن ءَ دور کو، آئی دوستی ءَ من فحاشی عریانیانی توکا مبتلا بوتاں، آئی دوستی ءَ من سیکولر نظامانی، ہمے وڑا سیکولر نظام کہ آ اسلام بیزاری نظام ہے کہ مارا اسلامی نظام دوست نہ ہے، اسلامی نظام شر نظام نہ ہے، اے ہم چہ اسلام ءَ خارج ہیں، اسلام گوش، مسلمان گوشگ نبی۔ قیامت توکا، قیامت روچ اللہ تعالی فرمانی، آ فریاد کن کہ فلانی من وتی دوست مہ بنائینتیں۔ لقد اضلنی عن الذکر، کہ تحقیق آئی منا گمراہ کو چہ دین اسلام ءَ، چہ خدائے دین ءَ۔ وکان الشیطان بعد اذ جاءنی، باز چہ گپا قرآن من رستگ ات، پیغمبر حدیث من رستگ ات، اسلام من رستگ ات، قرآن کہ راہ حق اشیں، آ راہ حق من یلہ دات و باطلانی دنبا کپتاں، پہ دنیا لالچا، پہ دنیا وتی عہدہ و منصبانی واسطہ و دنیا نام و توار واسطہ، سمجھنا من آئی گمراہ کو۔ وکان الشیطان للانسان خذولا، بے شک شیطان انسان رسوا کنوکیں، آ شیطان انسان رسوا کنت و یلہ داں۔ وقال الرسول، اور آ ہما روچیں کہ آ روچا پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشی، یا رب، اے رب، ان قوم اتخذوا هذا القرآن مهجورا، بے شک اے قوم ہما قوم ایں، اشیا قرآن رست، بلے قرآنی پشتا چگل دات۔ اشیا منی دین رست، منی دینی پشتا چگل دات۔ اشیا منی فرمان رستنت، منی فرمانی پشتا چگل داتاں۔ نہ ونتنت، آئی سرا عمل نہ کو، آئی سرا گوش نہ داشتنت، اچھا مجلساں چہ وتارا دور داشت۔ اے اللہ، ای ہما قوم ایں، تو آ قوم تباہ و برباد بی۔ ہمے وڑا اللہ تعالی سمجھنا کافرانی مختلف صفات بیان کنگا ایں۔ قرآن توکا پریں، باید ما قرآن بوانیں، قرآن بسمجھیں تو ما زانیں۔ اللہ تعالی فرمانی، قرآن توکا شمئے ایمانی ذکر من بیان کتا، شما مومن ئے یا شما منافق ئے یا شما کافر ئے۔ سمجھے نا؟ کافر ہما ہاں کہ آنا ہچی کار نہ کن۔ آئی تو بیان کنے، آ دگہ اعتراضے کاری، دگہ اعتراضے کاری، شک و شبہات، یصدون عن سبیل اللہ، یریدون لیطفئوا نور اللہ بافواہہم۔ آ لوٹن کہ اللہ اے نورا، اللہ اے قرآن ءَ گوں وتی دروگیں افواہاں، گوں وتی دروگیں الزاماتاں گوں اشیا ختم بکن۔ انچوک مرچی ما گندیں علماءانی خلاف ءَ گپ جنگیں، علماءانی سرا مذاق بوگی ایں اور علماءانی آ خوبیاں بے حال کناں۔ اگرچہ علماء غلطی بگنداں تو ہما غلطی ہنچو شائع کناں اور آنی ہزاروں خوبی آ بے حال کنگ باں اور آدگہ طبقہ ہزاروں خرابیاں بے حال کناں، آنی توکا کسانیں خوبی ہمائی ہنچو ڈنا کناں کہ گویا آئی ہچ خرابی نہ کتا۔ اور عالم دین اگر ہزاروں نیکی بکن، بلے آئی معمولی غلطی چاہے بو تو آئی ہما ہنچو ڈنا کنن و ہنچو پروپیگنڈا کنن تاکہ عوام الناس چہ عالماء، پرچا کہ دین اسلام بیان کنوک عالم دین انت۔ عالم دین لادینانی، سیکولرانی اور اسلام دشمنانی، مشرک و کافرانی اصل ہدف ہمشیں کہ آ عالمانا مشکوک بنائینا، عالمانی خلافا گپ بجنن تاکہ مہلوک عالمان چی دور بی تو آہانی گپانی سرا میتیں اور آہانی گپانی توکا اللہ تعالی فرمانی، یریدون لیطفئوا نور اللہ بافواہہم واللہ متم نورہ۔ اللہ وتی نورا پورا کن، اللہ وتی دین اسلام بیان کن، اللہ محتاج نہیں، ما اللہ محتاج ہیں۔ اللہ نبی فرمایا، اگر پوریں جہان انسان، جن و انس، کس مسلمان مبی، اللہ تعالی درستاں جہنما کنت اور انگا جہنم پر نبی۔ و اللہ تعالی اگر آئی، و اللہ بادشاہی توکا کمی نیے۔ و اگر درستیں مخلوق چہ آدما بگر تا قیامت درست محمد صلی اللہ علیہ وسلم وڑیں بندگی عبادت بکناں، اللہ بادشاہی توکا اضافہ نبی، اللہ درستاں جنتا ہم کت کن۔ تو منی واجہ محترم، اے کافرانا اللہ تعالی قرآن توکا فرمانی کہ پیغمبر اشانی کفراں، اشانی مذاقاں، اشانی دنیا توکا اے گرد و چکر و مزنیاں تو پریشان مبو، متاع قلیل، اشانی زندگی وشی یک مختصریں زندگی وشیں، ثم مأواہم الی النار، پدا اشانی ٹکانہ جہنم آسیں۔ تو چدو آدم ما انشاءاللہ منافقانی صفتا بیان کناں۔ اقول قولی هذا استغفر الله لي ولكم ولسائر المسلمين۔ اعتقادی، نفاق اعتقادی، یکے گوشن نفاق عملی۔ نفاق المؤمنین، آ حقیقتا مومن نہ انت۔ وما هم بمؤمنین۔ یخادعون اللہ، آ اللہ الناس۔ ایمان بیارے ہنچو کہ صحابہ کرام ایمان آورت، ابوبکر، عمر، عثمان و علی، کہ کافریں۔ آئی ہر کس زان کافریں، یہودی، عیسائیاں، سکھاں۔